کراسا ربا بیماری دش نجات ربا کٹر بیماری مچ مبتلا اے اللہ نجات دن وول چک سوئی ربا شفا دن وول چک سوئی ربا چیشی مگان چیز گرس بنچی مگان ربا اگر مسافر گسان کنی گرس تم چھس نہ خالی کران ربا چیز گرس بنچی سی مگان ربا تمام بیمارن کر شفا قرض دارن کر قرضس ادائیگی بے روزگار سوز حلال روزگار یمن گر مز لڑکہ تو لڑکی رشتن ویتمچ اے اللہ عزتک جوڑ کرو عطا عافیتک جوڑ کرو عطا یمن جوڑ گمن تمن کر الفت محبت عطا یمن جوڑ گمن تمن کر اولاد عطا یمن اولاد تمن کر ہدایت عطا اے اللہ اش تمامن کر ہدایت سانن نسلن کر ہدایت سانن بچن کر ہدایت ربا آج پور عالمس مز یوان منگن اے اللہ بیت اللہ من چھ یوان منگن اے اللہ مدینہ پاکس من چھ یوان منگن اے اللہ اس کر تہندن دعان من شامل اے اللہ تم کرو سانن دعان من شامل اے اللہ یت مجلس من چھ وکنس آمد ربا یس یہ حاجت تس کر روا یس یہ مشکل تس کر آسان یس یہ پریشانی تس کر دور ربا نم بچ بنائے حافظ قرآن اے اللہ یہ محنت کر قبول ایندن اساتذہ محنت کر قبول والدین محنت کر قبول ربا یہ بستی شمن سے محبت کر امد کرو قبول اے اللہ ایہند ایثار کر قبول اے اللہ سونی نثار صاحب سٹھا آسان ہمدردی کران ربا جزائے خیر کرو ساتا اے اللہ یم زن اس انتظام ہے تم چھ سٹھا محبت کران اے اللہ سد کرو محبت اے اللہ ایہند غیبی خزان مز کرو مدد اے اللہ نمن بچن کر قرآن کو نور عطا قرآن چھ معرفت کر عطا اے اللہ قرآن چھ معرفت کر عطا اس تمامن ہاو قرآن بہار اے اللہ پور دنیا ساو اسلام بہار اے اللہ پور دنیا ساو دین بہار اے اللہ اسی چینی بند ربا چیشی منگان ربا یہ مونگ تکر عطا ربا یہ مانگنے روت تد کراتا پنی فضل سد کراتا پنی کرم سد کراتا ربنا تقبل منا انکا انت السمیع العلیم